حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی۔ ݙیکھیں ہک ݙینہہ آکھسی دنیا، قیمتی لوگ ہن ڳال ݙتے نی۔ حیاتی کوں بھا لا سواہ کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ اتھاں سوچ دشمن دی نئیں پہنچ سڳدی، جو کم جیڑھا سکے بھرا کر سٹیندن۔ ساݙے حال نہ پچھ ساہ نکل ویسا، ساکوں اینجھے درد بلا ٹکرین۔ جیکوں اپݨا سمجھ کے متر بݨائے، میکوں یوسف وانگ بھرا ٹکرین۔ ہر مخلص یار وپاری ہا، نہ نیت نیک صفا ٹکرین۔ جئیں پہلے قاصر بر کیتے، ساکوں اوہے لوک ولا ٹکرین۔ میں زور نہیں لڳدا دوستو، میں کوشش تاں ٻہوں کیتی کھڑا کہ بے قدرے جھئیں، یاسین صابر صاحب، بے قدرے جھئیں کئی لوکیں دیاں اساں کافی عزتاں کر ڳئے ہیں۔ کم ظرف ضمیر دے مالک ہن صادر صاحب، اساں اپݨی سوچ تے مر ڳئے ہیں۔ کئی گہرے گھاݨ دی زد اچ آ ہتھ پیر مریندیں تر ڳئے ہیں۔ ساݙے شہر اچ قاصر دیہہ وسدن، تہوں شہر کنوں منہ کر ڳئے ہیں۔ مہربانیاں سائیں۔ دل کہیں پاسے، کافی توجہ، دل کہیں پاسے ہݨ نہ ہلسی، اساں دل تے میخاں ٹھوک ݙتین۔ اوں آکھیے ہݨ توں نہ ٻولیں، اساں نبضاں اپݨیاں روک ݙتین۔ اوندے سر تے ویل وتیندی جا، اساں زندگیاں اپݨیاں ہوک ݙتین۔ خوش تھی کے قاصر چئی آئے ہیں، اوں مونجھ دیاں ڳنڈھڑیاں ٹھوک ݙتین۔ کہیں دے محفلیں خوشیاں ہن، ہر کہیں دے شوق بجا ہن پئے، اونویں ساݙا حال بے حال ودے، اونویں ساݙے شوق تباہ ہن پئے۔ تیݙے ہجر دی قید اچ چس آ ڳئی، نتاں نکلݨ دے کئی راہ ہن پئے۔ تیݙی تانگھ اچ قاصر رل مرسوں، جے توݨی جسم اچ ساہ ہن پئے۔ آخری ݙوہڑا کہ متاں سمجھیں ساہ سکرات اچ ہے، منہ پیلا زرد ہے مونجھ کنوں۔ راشد صاحب، متاں سمجھیں ساہ سکرات اچ ہے، منہ پیلا زرد ہے مونجھ کنوں۔ کوئی ٹوݨا کر متاں بچ پوواں، میݙے ہاں اچ درد ہے مونجھ کنوں۔ جتھ یاد ای سانول رو پئے ہیں، تھئی ہنج بے پرد ہے مونجھ کنوں۔ تہوں چو چو قاصر ڈھاندے ہیں، ساݙا چیتا غرد ہے مونجھ کنوں۔